میں دعوت سخن ݙیساں جناب زین عشرت لغاری صاحب کوں کہ او آسن، کلام پیش کریسن۔ ایویں دوست حاضری لویندے ونڄن تاکہ پروگرام کوں آپاں ویلے نال۔ جی، ایں توں بعد مقامی شعراء تیار رہسن۔ اللہ خیر کریسی۔ عمران بھائی، ٻہوں اچھا مشورہ ݙتے ہوئے تساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستیں کوں زین عشرت دی طرفوں السلام علیکم۔ صاحب شام کوں مبارکباد پیش کرنا۔ سجدے ہزار نیازاں، امن دا جے تائیں سبق نہ ݙیسیں، قبول کائنی تیݙیاں نمازاں۔ مہربانی۔ سڄݨ مردار نہ ہوون، ڳجھیں دی کار نہ ہوون۔ سڄݨ مردار نہ ہوون، ڳجھیں دی کار نہ ہوون۔ نانگیں دے نال نبھ ویسی، منافق یار نہ ہوون۔ منافق یار نہ ہوون۔ ݙوہڑا۔ تیݙے شہر دے تخت نشینیں وچ کوئی تختہ دار نظردا پئے، کوئی ککی ریت دے کوٹھے توں کہیں اٹکل نال گزردا پئے۔ کوئی اٹکل نال تاں ونڄ اٹکے، کوئی بسمل سیت سنوردا پئے۔ اڄ سجدہ زین چکاویں نہ، کوئی دشمن میں وچ مردا پئے، کوئی دشمن میں وچ مردا پئے۔ تیݙی گودے گیری کیا کروں، پڄ ڳئی مہنگائی اسمان توݨی۔ تیݙی ہر خواہش تھی پوری ڳئی، ساݙے رہے ارمان ارمان توݨی۔ تیݙے گھر دا فرش ہے مرمر دا، ساݙا راہ کائنی گستان توݨی۔ توں فائدہ ساکوں کتھ ݙیندیں، توں نال ہیویں نقصان توݨی۔ جے تیݙی سوچ ایہا ہے ول، تیݙے منہ توں دنیا جھڳ ݙیکھے۔ اساں رل موئیں دی اے دعا ہیوی، تیکوں پندا سارا جڳ ݙیکھے، تیکوں پندا سارا جڳ ݙیکھے۔ کاوڑ دی اکھ نہیں ݙیکھݨی کہیں وی اڑی بازیں اڳوں۔ حساس ہوندن اݙرے ویسن، نہ چا چھڑی بازیں اڳوں۔ ٹٹݨی ٹٹوہیں کیا رکھن کہیں تے تڑی بازیں اڳوں۔ چیڑی دا زینا کم نہیں بھرکے کھڑی بازیں اڳوں۔ چیڑی دا زینا کم نہیں بھرکے کھڑی بازیں اڳوں۔ آخری بند۔ ساݙا گھر تاں مقتل گاہ بݨ ڳئے، ساکوں تیر اڳونہیں کھا ڳئے ہن۔ ساکوں پندھ پتھریں دے مار مکائے، ساݙے پیر پھلوہیں کھا ڳئے ہن۔ نسے اڄ تئیں سچ کوں پرکھ سڳے، ساکوں لوک ݙو مونہیں کھا ڳئے ہن۔ ساݙے سنگتی زینی ظالم ہن، بݨ نانگ وٹھوہیں کھا ڳئے ہن، بݨ نانگ وٹھوہیں کھا ڳئے ہن۔ کمال مر۔ بہت خوبصورت۔ میں رضوان بابر گجر صاحب کوں گزارش کریساں کہ کلام پیش کریسن۔ رضوان بابر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ صدر محفل تے تمام شعراء کرام توں اجازت چاہندے ہوئے، توں تسبیح پھیر وکھانا ایں، دل پھیر لے آ تیں تاں مناں۔ توں تسبیح پھیر وکھانا ایں، دل پھیر لے آ تیں تاں مناں۔ ونڈ نہ توں مڑ مڑ اپݨیاں وچ، سب نال ونڈا تیں تاں مناں۔ بے عیب تے توں وی نہیں ہوݨا، توں عیب چھپا تینوں تاں مناں۔ ہج پڑھنا بابر سوکھا اے، کجھ عمل وکھا تینوں تاں مناں۔ ہج پڑھنا بابر سوکھا اے۔ شکریہ۔ ہج پڑھنا بابر سوکھا اے، کجھ عمل وکھا تینوں تاں مناں۔ اسی بے شک ککھوں ہولے سہی، توں ککھ دا بھرم تے رکھݨا سی۔ Thank you sir, thank you sir, thank you, thank you sir. اسی بے شک ککھوں ہولے سہی، توں ککھ دا بھرم تے رکھݨا سی۔ تیرے نال زمانے گزرے سن، نبیاں دا شرم تے رکھݨا سی۔ تیرے نال زمانے گزرے سن، نبیاں دا شرم تے رکھݨا سی۔ تیرے بوہے تے جے آ ڳئے ساں، ساتھ خاص کرم تے رکھݨا سی۔ خیرات توں بابر نہ ݙیندا، پر لہجہ نرم تے رکھݨا سی۔ خیرات توں بابر نہ ݙیندا، پر لہجہ نرم تاں رکھݨا سی۔ جیڑھے رکھدن ظرف حقیقت دا، کدی یار ایمانوں ݙلدے نی۔ جیڑھے رکھدن ظرف حقیقت دا، کدی یار ایمانوں ݙلدے نی۔ ہووے سڄݨاں وچ غداری نہ، کدی راز کسے دے کھلدے نی۔ جیویں بابر ضمیر اڄ کل کسے تکڑی چ تلدے نی۔ حرامی دُدھ نوں بھل جاندے، حلالی نمک بھلدے نی۔ حرامی دُدھ نوں بھل جاندے، حلالی نمک بھلدے نی۔ جیویں ریت نی چیکݨی ہو سکدی، بھاویں روز وی پاݨی دئیے۔ جیویں ریت نی چیکݨی ہو سکدی، بھاویں روز وی پاݨی دئیے۔ کی فائدہ دل نہ پاک ہووے، بھاویں رگڑ پیشانی دئیے۔ لسی بابر مکھݨ نی بݨ سکدی، 100 وار مدھاݨی دئیے۔ اوویں نیت دے بھیڑے رڄدے نی، بھاویں شاہی سلطانی دئیے۔ والسلام۔ بہت خوبصورت جی، بہت خوبصورت۔ رضوان بابر۔ ریاض رمزی صاحب کوں گزارش کریساں کلام پیش کریسن۔ ریاض رمزی صاحب کوئی نہیں، فاروق خان بلوچ صاحب آسن، اپݨا کلام پیش کریسن۔ فاروق بلوچ، تہاݙی بھرپور تاڑیاں۔ فاروق بلوچ، کجھ دوست نماز پڑھدے پئے، نماز پڑھ کے واپس آ ویندے۔ فاروق بلوچ کلام پیش کریسن۔ سب توں پہلے عبدالرزاق زاہد صاحب کوں انہاں دی کتاب ݙو انگلیں اسمان ڈھیر ساریاں مبارخاں، اور ہک غزل بنام پاکستان۔ میݙے دل دے سب ارمان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ میݙے دل دے سب ارمان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ بھوئیں تیݙے دے واسی سارے، تھی ڳئے ہن ہٻلاسی سارے۔ ملک خان میراثی سارے، راہندن روز اداسی سارے۔ کر کے اپݨا خود نقصان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ ݙیکھ انہاں دے کم ہن گندے، ہک ݙوجھے کوں منگدن مندے۔ پھاسی دے خود چاڑھن پھندے، توڑے کلمہ گو ہن بندے۔ چھوڑ ݙتے نے پاک قرآن، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ ویندن اپݨے آپ کوں ڳالی، نفرت دی بھا پئن ٻالی۔ بکھ توں کر کے کھیسے خالی، تھیندن غیریں کول سوالی۔ اپݨی آپ وچیندن شان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ لوک اے سارے غم کوں چھوڑن، ݙکھ تے درد الم کوں چھوڑن، گندی ریت رسم کوں چھوڑن، بݨ مزدور نکم کوں چھوڑن، محنت دے وچ مارن جان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ لکھی ہم فاروق کہاݨی، کیتی نئیں کئی غلط بیانی، سݨ کے جاڳے قوم ندانی، تاں سݙویسوں پاکستانی، اپݨا رکھو آپ دھیان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ بہت خوبصورت۔ میں دعوت سخن ݙیساں رنگ پور دی شان، ملتان دی وی شان، مہر غفاری لال۔ بھرپور تاڑیاں اچ کلام پیش کریسن مہر غفاری لال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہک عرض کرݨا چاہنا کہ سائیں سید یوسف رضا گیلانی صاحب، پیشین گوئی کر رہے ہیں، انشاءاللہ تعالیٰ اے سینیٹ دے چیئرمین منتخب ہو ویسن، اور اگر انہاں دے چیئر دے اُتے بعد وچ ٻہسن، پہلوں سرائیکی صوبہ، صوبہ سرائیکستان دا اعلان کریسن، تاں کامیاب ہوسن۔ کی ہویا جے بنگلے کاراں، دھن جائیداد نہیں میری۔ کی ہویا جے بنگلے کاراں، دھن جائیداد نہیں میری۔ امت نبی ہاں، محب علی ہاں، دنیا شاد ہے میری۔ اور سر، مینوں اپݨا میزبان صاحب نے نہیں بلایا، پتہ نہیں انہوں نے، یا ہے میرا بھتیجا ہے، مہر اجمل خاموش دے اُتے میں بہت 10، 12 سال توں انہاں دا مشکور ہاں۔ تے انہاں دے اُتے ہک ݙوہڑا لکھیا ہئی سر۔ ساکوں بزم گل وچ کہیں آندا ہے، اساں رنگ پور باغ دے گل ہاسے۔ ساکوں بزم گل وچ کہیں آندا ہے، اساں رنگ پور باغ دے گل ہاسے۔ کہیں یار خاموش خرید لیا ہے، اساں پئے وکدے بے مل ہاسے۔ اس جیوݨ تے مجبور چا کیتے، ڳئے مر جاوݨ تے تل ہاسے۔ غفاری سائیں چا ڳل لایا ہے، نہیں تاں ڳئے ڳلیاں وچ رل ہاسے۔ بے حد پرجوش ہیں توں، ستڑے جگا ݙیندیں، ول وی خاموش ہیں توں۔ جی ہاں۔ اور فرید بھتیجے دے ناں جناب شعر ہے۔ اساں شاعر ہوندے تاں پتیاں تے ساݙا وی لکھیا ناں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ اساں شاعر ہوندے تاں پتیاں تے ساݙا وی لکھیا ناں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ ساݙے کول جے کاراں بنگلے ہوندے، ساݙا جڳ وچ چرچا تاں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ سانوں خار جے ٻیلی نہ ݙیندے، ساݙا انج نہ زخمی ہاں ہوندا۔ غفاری ہر کوئی ڄاݨدا تینوں، جے توں وی کالا کاں ہوندا، پکھواں دا ککھ گراں ہوندا۔ اور میں مختصر کر رہیا، مینوں بہت ہی محترم شخصیت نے پتہ نہیں کیڑھی ڳل تے گڈ لک دا خطاب ݙتا ہے اور کئی بار ݙتا ہے۔ تے واہ خاناں تیریاں شاناں۔ توں ہیں کپتان قصائیاں دا، اساں ہیں گڈ لک، ہتھ ہولا رکھ۔ واہ خاناں تیریاں شاناں۔ میں باغی ہاں جی، فوجی باغی ہاں، میں جاوید ہاشمی طرح سول باغی نہیں ہاں۔ اور ضیاء دی جدوں تک صدارت رہی ہے، میں ہی بھرتی ہویا، 11 سال میں وی لا کے آیا تے جی، جی۔ جی، جی، بس میں مختصر۔ توں ہیں کپتان قصائیاں دا، اساں ہیں گڈ لک، ہتھ ہولا رکھ۔ ہے خاراں پر کردار تیرا، ساکوں پیار دی نتھ، ہتھ ہولا رکھ۔ توں زہر دا بھریا کپا ہیں، اساں شہد دا کپ، ہتھ ہولا رکھ۔ غفاری پی جا پیڑاں نوں، ہنجواں نوں ڈک، ہتھ ہولا رکھ۔ ترائے رناں دی مار ہیں توں، چنڳی طرح ڄاݨدے ہاں جتنا ہوشیار ہیں توں۔ توں 100 دن ݙتے ہن، اڄ میں تینوں 100 دن ݙیندا پیاں، 16 اپریل تک۔ اور مشاعرے دے وچ 16 جنوری نوں میں اعلان کیتا ہے۔ تیکوں 100 دن ݙینداں، توبہ کر لے، نہیں تاں جاسیں واݨ وٹیندا، نیر وہیندا۔ 21 سن نہیں تیکوں راس آوݨا، پیاں طوطا فال ݙسیندا، نیر وہیندا۔ میں بھٹو شہید دا صدقہ ہاں، ڳیا ضیاء وی ہتھ جڑیندا، نیر وہیندا۔ میں مہدی غفاری نہیں سوکھا بݨیا، ریہاں پنج تن پاک سریندا، نیر وہیندا۔ اور ساکوں کال کرونا تے بکھ ننگ ݙتی ای، شالا ککھ نہ رہوی خاناں، واہ خاناں تیریاں شاناں۔ سانوں کال کرونا تے بکھ ننگ ݙتی ای، شالا ککھ نہ رہوی خاناں، واہ خاناں تیریاں شاناں۔ توں خود نوں صادق امین سمجھنا ہے، کیوں کوڑیاں دے سلطاناں، واہ خاناں تیریاں شاناں۔ ریاست مدینہ مولا مہدی ڄاݨے، یا ڄاݨے حسین دا نانا، واہ خاناں تیریاں شاناں۔ غفاری سارے جڳ دے وچ تیتھوں ودھ کوئی نہیں دیوانہ، واہ خاناں تیریاں شاناں۔ میں آناں توں لک جانا، میکوں شک ہا تے پک تھی ڳئے۔ توں نواں چن چڑھاؤ ہیں، توں ݙینہاں تارے ویکھو ہیں، تے راتی سجھ وکھاؤ ہیں۔ میں آناں توں لک جانا، واہ خاناں تیریاں شاناں، واہ خاناں تیریاں شاناں۔ تیرا شکریہ یار نداناں، ساکوں ݙتڑئی درد خزانہ، ہے حاضر غربت خانہ، ہائے ہائے مکار زمانہ، میری یاداں وچ روزانہ، تیرے خواباں دا نذرانہ، تیری سوچ اچ ہسنا رلنا، میں غزلاں گاوݨ گانا، تیری چشماں دا میخانہ، میں ڈبدا تردا رہنا، جدوں ڈاواں ڈولے کھانا، میں اݙ اسماناں جانا، میں آناں توں لک جانا، واہ خاناں تیریاں شاناں۔ بے ایماناں، واہ خاناں تیریاں شاناں۔ تینوں سسی سوہݨی ہیر زلیخا، لیلیٰ توں ودھ چاہنا، توں شمع میں پروانہ، توں دانا میں دیوانہ، توں سوجھل میں ویرانہ، کی جانا تانا بانا، تیرے ناں دا ورد پکانا، تینوں سجدے کرݨا چاہنا، میں فرض فریضے حج زکوٰتاں، جنتاں وی بھل جانا، میں آناں توں لک جانا، واہ خاناں تیریاں شاناں۔ تیری اکھ دا مکنا، منظور سیال صاحب، تیری اکھ دا مقناطیس چھکیندا ہے، میں کوئی ڄاݨ کے آناں۔ تیری اکھ دا مقناطیس چھکیندا ہے، میں کوئی ڄاݨ کے آناں۔ میں ہسدا ہسدا آناں تے روندا روندا جاناں۔ میں آناں توں لک جاناں، واہ خاناں تیریاں شاناں۔ بڑی مہربانی۔ جی ہاں۔ شکریہ، بہت شکریہ جناب۔ واہ غفار لک۔ سرکار حنیف چوہدری صاحب آہدے پئے گڈ لک، واقعی تسی گڈ لک ہو، ایندے کوئی شک نہیں۔ اللہ پاک سلامت رکھے۔ میں دعوت سخن دیاں گا محترمہ عابدہ نازش صاحبہ نوں کہ آݨ کے کلام پیش کرن گے۔ محترمہ عابدہ نازش، اس توں بعد پھر مہمان شاعر وی نال نال چلدے رہن گے تے مقامی وی۔ بس ایویں ست توں اٹھ شاعر رہ ڳئے نے، انہاں نوں تھوڑا جیہا برداشت کرنا ہے۔ اس توں بعد پھر ساݙے جیڑھے اڳواݨ ٻیٹھے نے، ساݙے سرپرست ٻیٹھے نے، انہاں نوں سݨاں گے۔ محترمہ عابدہ نازش۔ ٻہوں شکریہ۔ میں سب توں پہلے عبدالرزاق زاہد بھائی کوں مبارکباد پیش کریساں انہاں دی کتاب دے حوالے نال۔ ماشاءاللہ انہاں دا جیڑھا ہے ٹائٹل ٻہوں زبردست ہے، ٻہوں اچھا ہے، کیونکہ مطالعہ تاں نہیں کیتا، فی الحال ݙو لفظاں دے اتوں یقین تھیندا پئے کہ کتاب ماشاءاللہ ٻہوں اچھی ہوسی۔ سرائیکی دے چند اشعار، اے میں پچھلے ݙینہہ ہی لکھی ہے، فی الحال مزید ایکوں میں بہتر وی کریندی ودی ہاں۔ ݙکھی چار چفیرے لڳدن، ݙکھی چار چفیرے لڳدن، ول ول ہاں کوں گھیرے لڳدن۔ ݙکھی چار چفیرے لڳدن، ول ول ہاں کوں گھیرے لڳدن۔ اپݨی قسمت تے کوئی نہیں راضی، اپݨی قسمت تے کوئی نہیں راضی، تہیں گھر وچ جھیڑے لڳدن۔ ہݨ ٹردیں لوک سلام کریندن، ہݨ ٹردیں لوک سلام کریندن، ہݨ کیڑھے ڳل دے نیڑے لڳدن۔ ہݨ ٹردیں لوک سلام کریندن، ہݨ کیڑھے ڳل دے نیڑے لڳدن۔ تے اڳلا شعر ہے، خوشیاں رس کے ٹردیاں ویندن، خوشیاں رس کے ٹردیاں ویندن، سنڄے سنڄے ویڑھے لڳدن۔ خوشیاں رس کے ٹردیاں ویندن، سنڄے سنڄے ویڑھے لڳدن۔ تے اڄ کل موبائل دا جیڑھا دور ہے پیا، ہر انسان آپ تراپی وچ ہے، گھر وچ ٹائم نہیں ݙیندے۔ حالات ایں طرح دے وی ہونن، جیڑھے میں شعر شکل وچ پیش کریندی پئی ہاں۔ موبائل گھراں وچ چودھری بݨ ڳن، موبائل گھراں وچ چودھری بݨ ڳن، گھر دے بندے ٻٹیرے لڳدن۔ موبائل گھراں وچ چودھری بݨ ڳن، گھر دے بندے ٻٹیرے لڳدن۔ تے آخری شعر ہے، نازش، نازش نہیں سڄݨاں تے بھروسہ، نازش نہیں سڄݨاں تے بھروسہ، نہ تیرے لڳدن نہ میرے لڳدن۔ نازش نہیں سڄݨاں تے بھروسہ، نہ تیرے لڳدن نہ میرے لڳدن۔ ݙکھی چار چفیرے لڳدن، ول ول ہاں کوں گھیرے لڳدن۔ ٻہوں شکریہ۔ بہت شکریہ عابدہ نازش صاحبہ۔ میاں سعید عباس بودلہ، حسنین نواب بودلہ، ثقلین نواب بودلہ صاحب تشریف لائے۔ بہادر خان صاحب، قمر قتال پوری صاحب دے بڑے ہی اچھے دوست جناب بودلے توں تشریف لائے ہن جی، بہت شکریہ۔ میں مہمان شاعر کوں سݙݨ توں پہلے ہک مقامی شاعر وی اپݨے نال، ساݙا خوبصورت دوست، خوبصورت حوالہ مرتضیٰ زمان گردیزی صاحب، تہاݙی بھرپور تاڑیاں اچ آسن، کلام پیش کریسن مرتضیٰ زمان گردیزی۔ ہوں توں بعد ظفر ڈاہ صاحب ساݙے مہمان شاعر ہن، او آسن، او کلام پیش کریسن۔ مرتضیٰ زمان گردیزی۔ ٻہوں شکریہ جناب بودلہ صاحب۔ میں معذرت کہ اڄ میرے ٻال دی سالگرہ وی ہئی اور اے محفل جیڑھی ہے، مہربانی ضروری ہئی، میرا اتنا او کوئی نہ ہئی، لیکن مبارک تھیوے سئیں زید میاں، تہاکوں وی، تمام اسٹیج تے ٻاہوݨ والے تمام افراد کوں وی۔ چند اشعار جناب دی خدمت پیش کرینا۔ ایندے وچ کوئی تازہ کلام وی ہوسی اور تازہ کلام بالکل ہݨے لکھیا ڳئے۔ او پہلے۔ گزرے ماہ و سال نی لبھدے، گزرے ماہ و سال نی لبھدے، گدڑی وچوں لال نی لبھدے۔ گزرے ماہ و سال نی لبھدے، گدڑی وچوں لال نی لبھدے۔ پیو ماء کوں جو رب ہن آہدے، حیرت ہے او ٻال نی لبھدے۔ گزرے ماہ و سال نی لبھدے۔ اور ماس تے پھٹ ہن لاوݨ کیتے، ماس تے پھٹ ہن لاوݨ کیتے، ماس تے پھٹ ہن لاوݨ کیتے، مکڑی دے ہݨ ڄال نی لبھدے۔ گزرے ماہ و سال نی لبھدے، گدڑی وچوں لال نی لبھدے۔ ݙو اشعار جناب دی خدمت وچ ٻیا پیش کرینا۔ اتھ شمس کوں مندا کیتا ڳئے، اتھ شمس کوں مندا کیتا ڳئے، ایں معاشرہ گندا کیتا ڳئے۔ اتھ شمس کوں مندا کیتا ڳئے، ایں معاشرہ گندا کیتا ڳئے۔ ہر ویڑھے چیخ چہوڑا ہے، ہر چندر کوں اندھا کیتا ڳئے۔ اتھ شمس کوں گندا کیتا ڳئے، ایں معاشرہ مندا کیتا ڳئے۔ ہر ویڑھے چیخ چہوڑا ہے، ہر چندر کوں اندھا کیتا ڳئے۔ اور ہک اے ہݨ ٻیٹھے ٻیٹھے چار مصرعے ہن جناب دے، ایندی کوئی طرز شرز بݨی کوئی نہیں، میں معذرت چاہنا کہ کھوہ دا پاݨی کھارا تھی ڳئے، کھوہ دا پاݨی کھارا تھی ڳئے، منصب راج دلارا تھی ڳئے۔ کھوہ دا پاݨی کھارا تھی ڳئے، منصب راج دلارا تھی ڳئے۔ رشتے ناتے رت پئے روون، رشتے ناتے رت پئے روون، پیسہ اکھ دا تارا تھی ڳئے۔ کھوہ دا پاݨی کھارا تھی ڳئے۔ بہت شکریہ بودلہ صاحب، بہت شکریہ۔ مرتضیٰ زمان گردیزی صاحب، بہت شکریہ۔ میں موقع دا فائدہ چیندے ہوئے ظفر ڈاہا صاحب کوں گزارش کریساں، آسن اپݨا کلام پیش کریسن۔ جلد اوں توں بعد میرے سنگتی، میرے دوست مہر اجمل خاموش صاحب تیار رہسن۔ ظفر ڈاہا صاحب۔ ملک جاوید چنڑ صاحب پاکستان سرائیکی پارٹی دے سینئر رہنما ساݙے کول تشریف گھن آئے، اور ہک ٻئی خوشی دی ڳالھ ہے کہ استاد پٹھاݨے خان صاحب مرحوم دے نواسے سرکار اشرف پٹھاݨے خان صاحب پنڈال وچ تشریف گھن آئن۔ تہاݙی بھرپور تالیاں دے وچ انہاں کوں اساں جی آیاں کوں آکھیندے ہیں۔ او پنڈال دے وچ موجود ہن، اللہ پاک سلامت رکھے انہاں کوں۔ ملک جاوید چنڑ صاحب، تہاݙا وی شکریہ۔ جناب مرشد۔ دوستو، مختصر حاضری، میں کوئی زیادہ ٹائم نہ گھنساں۔ ایویں ہک چھوٹی جہی نظم اور شعراء دے سامݨے میݙا سبق ضرور سݨسن۔ میݙے جذبے روشن تھیسن، میݙے جذبے روشن تھیسن، بݨ جگنو ݙیوے ٻلسن۔ اتھ انت اندھارے مکسن، اتھ سوجھلے جھمر مریسن۔ میں نوکر۔ اتھ انت اندھارے مکسن، اتھ سوجھلے جھمر مریسن، اتھ وقت ولیسی واڳاں۔ اتھ وقت ولیسی واڳاں، اتھ راج دا راج نہ ہوسی، اتھ کوئی محتاج نہ ہوسی۔ میں نوکر، میں نوکر۔ اتھ راج دا راج نہ ہوسی، اتھ کوئی محتاج نہ ہوسی۔ بے سمت سفر نہ ہوسن، اتھ خوف تے ݙر نہ ہوسن۔ میں نوکر۔ بے سمت سفر نہ ہوسن، اتھ خوف تے ݙر نہ ہوسن۔ بݨ مالی باغ رہیساں، میں سوچ دا پاݨی ݙیساں۔ بݨ مالی باغ رہیساں، میں سوچ دا پاݨی ݙیساں۔ چوطرف بہاراں ہوسن، اتھ جھاراں جھاراں ہوسن۔ مہربانی، مہربانی۔ میں سوچ دا پاݨی ݙیساں۔ چوطرف بہاراں ہوسن، اتھ جھاراں جھاراں ہوسن۔ میں نال یقین دے آہداں، میݙے خواب مکمل تھیسن۔ جی۔ میں نال یقین دے آہداں، میݙے خواب مکمل تھیسن۔ میں پیو دی پڳ دا ضامن، میکوں ماء دی یار دعا۔ میݙا دل ہے دل دریا، میݙا دل ہے دل دریا۔ ٻہوں شکریہ جناب ظفر ڈاہا صاحب۔ راشد علی راشد صاحب آسن، اپݨا کلام پیش کریسن۔ ہوں توں بعد اڳاں ٹردے سے راشد علی راشد صاحب، اگر میݙا آلا سݨدے پئن تاں آسن، اپݨا کلام پیش کریسن۔ مہمان شاعر ہن شجاع آباد توں۔ ہوں توں بعد مہمان، سارے دوست مہمان ہن، ول اوں ترتیب کوں چلیندے سے مرشد۔ دوست جتنے وی ہن، بس ہݨ سٹیج دے نیڑے نیڑے ہیں اساں۔ سارے دوست ایویں تعاون کریسو، ایویں پروگرام کوں ٹوری رہ ویندے سے، ایویں برداشت کریسو، ایویں 10 منٹ ٻئے۔ جناب راشد علی راشد۔ جی سلام دوستو، سب توں پہلے میں بھائی عبدالرزاق زاہد کوں کتاب دی ڈھڳ ڈھڳ مبارک پیش کراں جو ایݙا کوڑا نہ تھی، کوئی سٹ نہ گھتے، ایݙا مٹھا نہ بݨ، کوئی کھا نہ ونڄے۔ ایݙا کوڑا نہ تھی، کوئی سٹ نہ گھتے، ایݙا مٹھا نہ بݨ، کوئی کھا نہ ونڄے۔ نہ ہاں ڈال کہیں وی توں مسکین دا، تیݙے کولوں متاں رس خدا نہ ونڄے۔ ایݙا در آئے ہوئے فقیریں کوں دھکڑے نہ ݙے، لڳ کہیں دی تیکوں بد دعا نہ ونڄے۔ ایݙیاں اچیاں ہوائیں اچ نہ پرواز کر، تیکوں ایجھیں اݙائی کوئی ہوا نہ ونڄے۔ تے نہ توں اوقات بھل، رہ اوقات وچ، ہووے جتنا تیݙا ظرف اتنا ݙسا۔ نہ توں اوقات بھل، رہ اوقات وچ، ہووے جتنا تیݙا ظرف اتنا ݙسا۔ ودا ڳالھیں دے راشد پلا نہ پکا، جتی پھر سڳدیں چوطرف اتنا ݙسا۔ اور کیویں نندر آندی اوندی تانگھ جو ہئی، میکوں ہئی جو اوندی تات یقین۔ کیویں نندر آندی اوندی تانگھ جو ہئی، میکوں ہئی جو اوندی تات یقین۔ در کھڑکے بھڄ کے در کھولاں، سجھ تھی ڳئے لالا جھات یقین۔ تے جݙاں آوݨ بھل ڳئے غفلت وچ، میݙیاں اکھیاں لئی برسات یقین۔ میکوں رو رو نندر نی آئی راشد، اوندی نندر نی اکھڑی رات یقین۔ مہربانی۔ اور ہوندا فرق ضرور ہے انگلیں وچ، ہوندا فرق ضرور ہے انگلیں وچ، ہتھ سیاݨے یا نادان دا ہے۔ ہوندا فرق ضرور ہے انگلیں وچ، ہتھ سیاݨے یا نادان دا ہے، کئی حال برابر نئیں انڳلیں۔ ہتھ جیݙے وݙ پردھان دا ہے، تے اے انڳلیں راشد پرکھیاں کر۔ ہوندا پرکھݨ کم انسان دا ہے، ہوندا کھاوݨ وقت برابر ہن، پر فرق زمین اسمان دا ہے۔ اور پیا جے تئیں میل ملاپ تھیوے، اڄ سنگتاں ہن ملاقاتاں تئیں۔ آخری شعر کہ پیا جے تئیں میل ملاپ تھیوے، اڄ سنگتاں ہن ملاقاتاں تئیں۔ جے کوئی شے دان کرو کہیں کوں، او یاد رکھیندے ݙاتاں تئیں۔ تے اتھاں ہر کوئی فلم دا اینڈ ݙیہدے۔ اتھاں ہر کوئی فلم دا اینڈ ݙیہدے۔ بھلا کون ویندے شروعاتاں تئیں۔ موئے راشد آخر بھل ویندن، راہندے یاد ہن ست جمعراتاں تئیں۔ مہربانی۔ راشد علی راشد صاحب، بہت شکریہ۔ میاں ذوالقرنین بودلہ صاحب دے نال اوندے جتنے وی سٹوڈنٹ دوست تشریف گھن آئن، سارے دوستاں دا شکریہ۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے۔ ساݙے مہمان شاعر جناب منظور سیال صاحب، تہاݙی بھرپور تالیاں۔ سینئر ترین شاعر ہن، کوٹ ادو سناواں توں تعلق ہے انہاں دا، منظور سیال صاحب۔ ہوں توں بعد جناب سلیم ثابت صاحب تیار رہسن اپݨے کلام واسطے۔ باقی سٹیج دی طرف اے دوست سارے خیال کریسن کہ سٹیج تے بیٹھے ہوئے سارے دوستاں دے آپاں اظہار خیال وی سݨنے اور شعراء وی جتنے سٹیج والی سائیڈ تے نظردے پئن، بس ایہے رہ ڳئن۔ اللہ پاک سلامت رکھے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کتاباں ہی قوماں بݨیندن، قوماں کتابیں نال بݨدین۔ یقیناً ݙو انڳلیں اسمان سرائیکی ادب وچ خوبصورت ودھارا ہے۔ میں اپݨے بھرا استاد فیلو جناب عبدالرزاق زاہد صاحب کوں انہیں دی کتاب آوݨ تے ٻہوں ڈھیر ساریاں مبارکاں پیش کریناں۔ اوں توں بعد پروفیسر مقبول گیلانی صاحب، سارے دوست احباب، میرا سلام تھیوے۔ ہک احساس، کوئی کوئی رشتہ عجیب ہوندا ہے، کوئی کوئی رشتہ عجیب ہوندا ہے، جیڑھا دل دے قریب ہوندا ہے۔ کوئی کوئی رشتہ عجیب ہوندا ہے، جیڑھا دل دے قریب ہوندا ہے۔ او لڑ وی پووے، او رس وی پووے تے نہ منیجے۔ او لڑ وی پووے، او رس وی پووے تے نہ منیجے۔ رسݨ منیجݨ دے سارے حربے ناکام تھیون۔ رسݨ منیجݨ دے سارے حربے ناکام تھیون۔ اکھیں توں مونجھاں اداساں نظرن تے مونجھ کولوں اداس پلکاں۔ ولا وی میکوں سمجھ نی آندی، عجیب درد اے جو دل دی شہ رگ دے وچ کھڑا ہے۔ ولا وی میکوں سمجھ نی آندی، عجیب درد اے جو دل دی شہ رگ دے وچ کھڑا ہے۔ توڑے جو اتنا قریب رشتے، ولا وی نکھڑݨ دا ݙر کھڑا ہے۔ عجیب دل اے، عجیب رشتن۔ غزل دے شعر۔ نوحہ خوانی دی کار پاتی ہے۔ نوحہ خوانی دی کار پاتی ہے، رونجیں رونجیں بہار پاتی ہے۔ شال تحفے دے وچ ملی ہے جو، شال تحفے دے وچ ملی ہے جو، کھلجیں کھلجیں بیمار پاتی ہے۔ پوہ دے پالے ولا وی نی چھوڑیا، پوہ دے پالے ولا وی نی چھوڑیا، عشق والیں لکار پاتی ہے۔ شعر قابل توجہ مقبول گیلانی سائیں۔ کل غریبی تے میں چوے لوے، کل غریبی تے میں چوے لوے، جتی گھن کے ادھار پاتی ہے۔ ایں تھیا جو کل رسیمے وچ، ایں تھیا جو کل رسیمے وچ، ݙو بھراویں دیوار پاتی ہے۔ کل میں صحرا دی ریت چھاݨی ہے، کل میں صحرا دی ریت چھاݨی ہے، کل بدن تے لوار پاتی ہے۔ وقت دی عکاسی۔ غور کروں تاں اپݨے آپ کوں لوک سنڄاتی ودن۔ غور کروں تاں اپݨے آپ کوں لوک سنڄاتی ودن۔ بے شرمی دی تہوں تاں منہ تے چادر پاتی ودن۔ غور کروں تاں اپݨے آپ کوں لوک سنڄاتی ودن۔ بے شرمی دی تہوں تاں منہ تے چادر پاتی ودن۔ ساݙے منہ تے لوک منافق ݙیکھیں ٻول نہ سڳسن۔ سارے اڄ کل اپݨے اندر پاتی جھاتی ودن۔ ہر بندے دے دل دے اندر بغض ودا ہے پلدا۔ ہک ݙوجھے کوں مارݨ کیتے چاتی کاتی ودن۔ شعر قابل توجہ، ساݙے ہک فوٹو دی قیمت یار جہان توں وزبر۔ ساݙے ہک فوٹو دی قیمت یار جہان توں وزبر۔ ساݙے فوٹو چھکݨ کیتے راشن چاتی ودن۔ او منظور کݙہیں وی سوکھے پل کائنا گزریسن، جیڑھے لوکی ٻئے دے گھر کوں تیلیاں لاتی ودن۔ ایویں روندی ودیں، رڑدی ودیں، چنتے نہ لا ڳالھی نہ بݨ۔ روندی ودیں، رڑدی ودیں، چنتے نہ لا ڳالھی نہ بݨ، چوڑھے نہ لا خود کوں ایویں ڳالھی ولا ڳالھی نہ بݨ۔ صدیاں دی سک کوں سانبھ کے سینے اندر رل نہ ودی۔ ماڑیں دا ازلیں توں اتھاں کوئی نی تھیا ڳالھی نہ بݨ۔ کیا کیا تھئے، کیویں تھئے، جو وی تھئے، جیویں تھئے۔ کیا کیا تھئے، کیویں تھئے، جیویں تھئے، جو وی تھئے۔ جاہ جاہ تے ونڄ کے حال نہ کہیں کوں سݨا ڳالھی نہ بݨ۔ قسمت تے ݙوہ نی ݙیوݨے، مٹیاں نی سر وچ پاوݨیاں۔ رل ڳئیں دا ذہن اچ رکھ گھنی، ہوندے خدا ڳالھی نہ بݨ۔ ہے سر قضا نچدی کھڑی، منظور ڈھائے اللہ دے در۔ توباں دا ایہو وقت ہے، سجدے ودھا ڳالھی نہ بݨ۔ خوبصورت کلام پیش کریندے پئے ہن منظور خان سیال صاحب، سوری، منظور سیال صاحب۔ میں دعوت سخن ݙیساں ساݙے نوجوان خانیوال توں جناب سلیم ثابت صاحب آسن، اپݨا مختصر کلام پیش کریسن۔ باقی ہوں توں بعد جناب اشرف مشکور صاحب تیار رہسن۔ جناب سلیم ثابت صاحب۔ السلام علیکم۔ سب توں پہلوں رزاق بھائی نوں خوش آمد۔ اللہ پاک تہانوں مزید ترقی ݙیوے۔ جناب استاد محترم مہر اجمل خاموش صاحب، بس دو ہی دوہڑے ہن، برداشت کریسو صرف ہک منٹ دی حاضری۔ جناب محترم قمر قتال کوری صاحب دی نذر ہک دوہڑا جی کہ انہاں دیگر بخت نویکلے کر لئے۔ انہاں دیگر بخت نویکلے کر لئے، ایجھے دکھ جوڑاں دے وچ ٻہہ ڳئے۔ جیندی خاطر ہر نال وڳاڑی، او ہور کنہاں نال ٹھہہ ڳئے۔ تے او خوش رہے وچ خوشیاں دے، ایندے اکھ چوں دریا وہہ ڳئے۔ ساݙی ڈھاک توں لاساں نہ لتھیاں، اوندے ناں ذہن توں لہہ ڳئے۔ خوشیاں دے باغ پھلیوݨا ہا، انہاں آݨ کے ٻوٹے تھݙ لئے۔ مہربانی۔ خوشیاں دے باغ پھلیوݨا ہا، انہاں آݨ کے ٻوٹے تھݙ لئے۔ تے میرے بخت نوں دے کے ایرے وچ اتے شیش محل انہاں کڈھ لئے۔ تے میری سنگت مکا کے منٹ دے وچ نویں ڳاڈھے وی انہاں گڈھ لئے۔ ہن ثابت ٻاہیں کڈھیاں ڳل لاوݨ نوں، بے درداں بازو وڈھ لئے۔ مہربانی جناب، بڑی مہربانی۔ بہت شکریہ جناب سلیم صاحب۔ سیاسی سماجی شخصیت محترمہ یاسمین خاکوانی صاحبہ تشریف گھن آئی ہن، انہاں دا بے حد شکریہ، ممنون ہیں۔ انہاں دے نال جتنے وی انہاں دے رفیق سفر تشریف لائے، ساریاں دا شکریہ۔ میں دعوت سخن ݙیساں ساݙے ملتان دے، چلو، اوں توں بعد ملتان دے سینئر ترین شاعر، ریڈیو پاکستان دا ٻہوں خوبصورت حوالہ، سرائیکی ادب دے وچ ٻہوں کم کرݨ والے بزرگ حاجی بشیر ملتانی، تہاݙی بھرپور تاڑیاں اچ حاجی بشیر ملتانی صاحب آسن، اپݨا کلام پیش کریسن۔ ہوں توں بعد جناب اشرف مشکور صاحب۔ السلام علیکم سر۔ سب توں پہلے بھائی صاحب دی کتاب دے آوݨ دی خوشی، اللہ تعالیٰ انہاں کوں مبارک، اللہ تعالیٰ اور بلندی ݙیوے۔ تیݙی خوشیاں سانگے کھل گھنسوں، ساکوں گھن ڄل تیݙے نال ہسے۔ تیݙی خوشیاں سانگے کھل گھنسوں، ساکوں گھن ڄل تیݙے نال ہسے۔ بت سمجھ کے، بت سمجھیں ساکوں، سوری۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ تیݙی چوکھٹ مل کے پئے رہسوں، جیڑھے حال رکھیں اساں چپ رہسوں۔ گلہ کوئی نہ ݙیسوں جیندیاں تئیں، جیڑھی چال رکھیں اساں چپ رہسوں۔ تے بھانویں نہ ٻولیں ساݙے نال توں جیویں، اساں چپ رہسوں، اساں چپ رہسوں۔ تیݙے خاص بشیر غلام ہسے، بس نال رکھیں، اساں چپ رہسوں۔ اور مہربانی سر۔ اور ٹائم ایویں ہے، بس ہک ہی قطعہ پیش کریساں تے بس اجازت، کیونکہ سب لوگ۔ بھلے کچھ بھی گنوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ بھلے کچھ بھی گنوا لیتے، اسے اپنا بنا لیتے۔ وہ ملتا کیوں رقیبوں سے، وہ روٹھا تھا منا لیتے۔ کیا بات ہے، وہ ملتا کیوں رقیبوں سے، وہ روٹھا تھا منا لیتے۔ جناب سئیں اشرف مشکور صاحب، تہاݙی بھرپور تاڑیاں اچ آسن سئیں اشرف مشکور۔ ہوں توں بعد جناب ڈاکٹر مقبول گیلانی صاحب کوں سݨدے سے۔ تے ایویں ہی تساں ساݙے میزبان ہو، مہمان ہو، تساں ساݙی سرپرستی کرو۔ چلو، ہوں توں پہلے تہاکوں سݨدے سے۔ گیلانی سرپرستی، تساں وی سرپرست ہو مرشد۔ بسم اللہ سرکار، جزاک اللہ۔ دوستو، السلام علیکم۔ سب توں پہلے اپݨے بھرا عبدالرزاق زاہد کوں انہاں دی کتاب تے مبارکباد پیش کریساں۔ وقت کافی گزر چکے، مختصر جی حاضری ہے۔ توجہ چاہساں کہ اوکھے ویلے پیا ضرورت ہے، اوکھے ویلے پیا ضرورت ہے، میکوں لڳدے خدا ضرورت ہے۔ اوکھے ویلے پیا ضرورت ہے، میکوں لڳدے خدا ضرورت ہے۔ لوڑ پووے تاں آ کے ملدا ہے، لوڑ پووے تاں آ کے ملدا ہے، اے محبت ہے یا ضرورت ہے۔ اور یار جیندا وی تیں جھیاں ہووے، یار جیندا وی تیں جھیاں ہووے، اوکوں دشمن دی کیا ضرورت ہے۔ اور ہر بلا ہے میݙے تعاقب وچ، میکوں ماء دی دعا ضرورت ہے۔ ایویں نظم کہ توں نال ہاویں نہال ہاسے، توں نال کائنیں نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں نہال ہاسے، توں نال کائنیں نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں عروج ہاسے، توں نال کائنیں زوال تھئے ہیں۔ توں نال ہاویں تاں آہدے ہاسے جو اپݨے ٻاہیں جاں ٻدھ کے لاہیں، رنگین پینگھاں رساوݨیاں ہن، اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ توں نال ہاویں تاں آہدے ہاسے جو اپݨے ٻاہیں جاں ٻدھ کے لاہیں، رنگین پینگھاں رساوݨیاں ہن، اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ توں نال ہاویں تاں تک اساݙی ہئی منہ طوفانیں دے تروڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں ہوند ساݙی ہئی رخ سمندریں دے موڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں یاد ہوشا اساں ہا صحرا کوں پاݨی کیتا۔ اور توں نال کائنیں تاں سک اساݙی سمندریں کوں سکا ݙتا ہے۔ توں نال کائنیں تاں ایویں لڳدے جو ٹشو پیپر they وانگ ساکوں ملوک ہتھیں نفیس ڳلھیں تے پھیر کے ول بھکا ݙتا ہے۔ مہربانی، مہربانی۔ توں نال ہاویں، توں نال ہاویں تاں ہوند ساݙی ہئی رخ سمندریں دے موڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں تک اساݙی ہئی منہ طوفانیں دے تروڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں یاد ہوشا اساں ہا صحرا کوں پاݨی کیتا۔ توں نال کائنیں تاں سک اساݙی سمندریں کوں سکا ݙتا ہے۔ توں نال کائنیں تاں ایویں لڳدے جو ٹشو پیپر they وانگ ساکوں ملوک ہتھیں نفیس ڳلھیں تے پھیر کے ول بھکا ݙتا ہے۔ اے بند توجہ چاہساں کہ توں نال ہاویں تاں، توں نال ہاویں تاں ست سمندر اساݙے اندر پناہ گزیں ہن۔ توں نال ہاویں، مہربانی، توں نال ہاویں تاں ست سمندر اساݙے اندر پناہ گزیں ہن۔ توں نال ہاویں، اے سجھ دی سوجھل، اے چندر تارے، اے مشتری زحل یا عطارد، مریخ، وینس، پلوٹو، نیپچون، زمین، زہرہ، نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکیں ہن۔ مہربانی۔ نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکیں ہن۔ توں نال، مہربانی سئیں، مہربانی۔ توں نال ہاویں تاں آہدے ہاسے اساں ایں تھل دی ݙدھی ہوئی ریتڑ دے سر تے ساول سجاوݨی ہے۔ توں نال ہاویں تاں ہاڑ ہٹھل دی سخت گرمی کوں آکھیا ہاسے اے ساوݨی ہے۔ اور توں نال کائنیں تاں ہݨ سیالے دی سخت سردی اتے کوہیڑ اچ پڄلدے پئے ہیں، نہ ٻلدے پئے ہیں، نہ جلدے پئے ہیں۔ مہربانی سر، مہربانی۔ خوبصورت کلام پیش کیتا۔ میں جیویں ذکر کر ڳیا، استاد پٹھانے خان مرحوم صاحب دے نواسے اشرف، شاگرد بھتیجے انہاں دے، اشرف پٹھانے خان صاحب، ملک جاوید چنڑ صاحب نے ساکوں کجھ ایویں ݙسیا ہا۔ مرشد، تساں ایویں 2 منٹ تشریف رکھسو، 2 منٹ مرشد۔ چلو جی، اشرف پٹھانے خان صاحب کنے سݨدے سے ایویں ݙو چار اشعار، ہوں توں بعد عمران بھائی تساں تیار رہسو۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ ساݙے چار صوبے تے ہن، ݙو صوبے ٻئے ساکوں ضرورت ہن، ہک سرائیکی صوبہ تے ہک بلتستان۔ میں ہک صوبہ سرائیکی، ہک صوبہ ٻیا، ہک تساں جیڑھا آہدے ہو او پیش کریناں۔ ݙو صوبیں دا میں تہاݙے سامݨے پیش کریندا پیا ہاں سرائیکی نغمہ۔ دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ سندھ، خیبر، پنجاب، سرائیکستان، بلوچستان۔ دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ ملتان سرائیکستان سوہݨا، خواجہ فرید پیر پٹھان سرائیکستان سوہݨا، چنݨ اچے ذکر ابو سلطان۔ ملتان سرائیکستان سوہݨا، خواجہ فرید پیر پٹھان سرائیکستان سوہݨا، چنݨ اچے ذکر ابو سلطان۔ سخی سرور دین پناہ اشرف پٹھاݨے خان، دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ سندھ، خیبر، پنجاب، سرائیکستان، بلوچستان۔ دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ کراچی سندھ سوہݨا، عبداللہ شاہ غازی مہران، سیوݨ سندھ سوہݨا، سخی قلندر عثمان۔ سرائیکی سندھ سوہݨا، عبداللہ شاہ غازی مہران، سیوݨ سندھ سوہݨا، سخی قلندر عثمان۔ لالو کھیت بنس روڈ نمائش قائد دا نشان۔ دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ پشاور خیبر سوہݨا، رحمان بابا ایوب خان، پشاور سرحد سوہݨا، درہ خیبر کوہستان۔ پشاور خیبر سوہݨا، رحمان بابا ایوب خان، پشاور سرحد سوہݨا، درہ خیبر کوہستان۔ لنڈی کوتل قصہ خوانی بازار چھاؤنی مردان۔ دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ لاہور پنجاب سوہݨا، داتا اقبال پاسبان، پنڈی پنجاب سوہݨا، مہر علی بری مہربان۔ لاہور پنجاب سوہݨا، داتا اقبال پاسبان، پنڈی پنجاب سوہݨا، مہر علی بری مہربان، بلھے شاہ حسین فرید مینار پاکستان، دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان، سندھ خیبر پنجاب سرائیکستان بلوچستان، دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ کوئٹہ بلوچستان سوہݨا، سئیں بابا تربت مکران، بلوچستان سوہݨا، ہن جھیل سبی تفتان۔ کوئٹہ بلوچستان سوہݨا، سئیں بابا تربت مکران، بلوچستان سوہݨا، ہن جھیل سبی تفتان۔ مادر ملت قائد اعظم لیاقت علی خان، دم دم جیوے ساݙا سوہݨا پاکستان، جیوے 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 ساݙا سوہݨا سرائیکستان۔ ماشاءاللہ۔ اشرف پٹھاݨے خان، جزا یا سزا دا عمل ہے، جیویں سجاد ملک صاحب نے فرمائے، اساں ایکسیپٹ کرینے، قبول کرینے۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت آواز۔ قیصر عمران منگسی صاحب آسن، اپݨا کلام پیش کریسن۔ ہوں توں بعد جیڑھے وی مقامی شعراء ہن، انہاں کوں گزارش ہے کہ انہاں کوں وی پڑھیسوں۔ میکوں اشارے تھیندے کھڑن کہ شاید مقامی شعراء کوں سٹاپ کیتا ویندا پئے۔ اے جی ڳالھ کوئی نہیں، سارے لوگ ترتیب وچ موجود ہن۔ تے پروگرام کوں جیویں اچھے طریقے نال سݨدے آئے ہیں، سوہݨا چلدا پئے، ہوں ہی طریقے نال پروگرام کوں اڳاں گھن کے ڄلو۔ عمران سئیں کلام پیش کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز مسند نشینان محفل و خواتین و حضرات، السلام علیکم۔ سب توں پہلے بحیثیت ممبر ملتان ٹی ہاؤس میں اڄ دی اس خوبصورت تقریب دے، خوبصورت کتاب دے خالق برادرم عبدالرزاق صاحب نوں دل دی اتھاہ گہرائیاں توں دلی مبارکباد پیش کریساں۔ اس توں بعد بزم فرید بودلہ دے چیف آرگنائزر برادرم نظر فرید بودلہ صاحب نوں کامیاب تقریب دے انعقاد تے وی مبارکباد پیش کریساں۔ اس دے نال ہی چند اشعار جناب دے مقدس اذہان دی نذر کر کے اجازت طلب کریساں کہ تیری چال اے ہرناں ورگی۔ قابل توجہ کہ تیری چال اے ہرناں ورگی، توں سورج دی کرناں ورگی۔ تیری چال اے ہرناں ورگی، توں سورج دی کرناں ورگی۔ تیری ٹور مشہور اے جڳ تے، اڄ کل تیری دھوڑ اے جڳ تے۔ تے تیں کوئی ایہہ جیہا ٹوݨا کیتا ہے، تیں کوئی، چوہدری صاحب، تیں کوئی ایہہ جیہا ٹوݨا کیتا ہے، ساݙا جیوݨ کوڑ اے جڳ تے۔ اللہ ڄاݨے تساں کے سݨدے ہو۔ ہک سرائیکی نظم بعنوان اڄ کل پیار دی کیڑھی چس ہے، ایہ پیش کر کے اجازت چاہساں۔ ساری عمراں کون نبھیندا ہے، ساری عمراں کون نبھیندا ہے، ادھ اچ چھوڑ کے ویندے نس ہے۔ ݙسو اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ ساری عمراں کون نبھیندا ہے، ادھ اچ چھوڑ کے ویندے نس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ تے سچ آہدے ہن لوگ سیاݨے، سچ آہدے ہن ہاشم صاحب، سچ آہدے ہن لوگ سیاݨے، پیار تاں لیندا ہے چیتے کھس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ تے ہݨ تاں ویڑھا ہی کھاوݨ لڳدا ہے، ہݨ تاں ویڑھا ہی کھاوݨ لڳدا ہے، ٻال ہی ویکھ کے پوندن ہس ہے۔ اڄ کل پیار دی کیڑھی چس ہے؟ جام پوری صاحب، گیلانی صاحب، جینوں تن دا ماس کھوائن، جینوں تن دا ماس کھوائن، نال رقیب دے ڳیا پھس اے۔ اڄ کل پیار دی کیڑھی چس اے، تے اس توں اڳاں لیکا اے میرا۔ توجہ، اس توں اڳاں لیکا اے میرا، ہݨ تاں میرے پیو دی بس اے۔ اڄ کل پیار دی اڄ کل پیار دی کیڑھی چس اے۔ ماشاءاللہ، خوبصورت انداز ہے، خوبصورت اسلوب، لفظاں دا چناؤ وی اچھا عمران بھائی۔ اسے لہجے دے ساݙے سینئر دوست، ساݙے میزبان وی اکثر پروگراماں تے رہ ویندن، مہر اجمل خاموش صاحب، تہاݙی بھرپور تاڑیاں اچ مہر اجمل خاموش صاحب آسن، کلام پیش کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوست مہربانی کرو، فون والے، میں مشاعرہ نہ پڑھدا پیا، 2 منٹ دی، 3 دی ڳالھ ہوسی۔ مبارکباد بھائی زاہد صاحب، مبارکاں بہت ساریاں، اللہ خوش رکھے۔ احمد خان طارق، دادا استاد شاکر مہروی، استاد، 11 بندیاں نے ایں کتاب دے اتے رائے ݙتی۔ ایں کتاب دے وچ 25 غزلاں ہن، کجھ نظماں، دوہڑے وغیرہ وغیرہ۔ چیف ایڈیٹر ہن الطارق دے بھائی عبدالرزاق زاہد صاحب۔ سپیڈ جتنی ݙسی ڳئی ہے اتنی ٻولݨا ہے۔ میں مشاعرہ چھوڑی کھڑا، نہیں پڑھدے پئے۔ دوہڑا اڳلے مشاعرے پڑھساں فرید۔ کامیاب پروگرام تے بھائی نذر فرید واسطے تاڑی جتنی حسب توفیق ہے۔ ایہ کیمرہ گواہ کھڑا ہے، پوݨا گھنٹہ پہلے سانوں اناؤنس کر ݙتا ڳیا ہے، او کیمرے دے وچ ڳالھ کھڑی ہوئی ہے۔ آخری ڳالھ، ایہ پہلا حصہ ہے جیڑھا بھائی عبدالرزاق زاہد دے حوالے نال ہے۔ اڳلی ڳالھ جیڑھی ہے، او میرے اپݨے ضمیر دی ہے کہ ہاشمی صاحب، بہت سارے ادارے ہن، سرپرست ٻیٹھن بہت ساری تنظیماں دے، کالجاں دے، بھائی اللہ نواز وینس صاحب ٻیٹھن، جناب چوہدری حنیف صاحب ٻیٹھن، سرپرستی کردن ساݙی۔ پی ٹی وی ملتان دے وچ موجود ہے، ریڈیو ملتان موجود ہے، آرٹس کونسل موجود ہے، اے نال چند قدماں تے۔ امن مشاعرے چ کیڑھے شاعر ہوندن جیڑھے اتھے ٻیٹھن، حاجی بشیر ملتانی سمیت؟ او مخصوص کیڑھے بندے نے جیڑھے مشاعرہ پڑھ کے جیب وچ لفافہ پا کے چلے جاندے نے؟ سر، میں ڳالھ کریندا پیاں، شعراں دی تاں ڳالھ ہی نہیں ہوندی پئی۔ پی ٹی وی جدوں دا آیا، اوندے کتنے مشاعرے اے باقی لوکاں نے پڑھے، ریڈیو ملتان دے کتنے مشاعرے پڑھے۔ ڳالھ اے ہے کہ او یا تاں لکھاری کوئی نہیں، ملتان دے رہݨ والے کوئی نہیں، پنجاب دے رہݨ والے کوئی نہیں۔ اخبار دا پچھلے دنوں خبریں دا پروگرام آہی، اوندے چ اسی ایہہ ڳالھ کیتی ہئی۔ ساݙے بعد آوݨ والے کسے بندے اس دی نہ تصدیق کیتی، نہ تردید کیتی۔ مطلب، ایہ میری ذاتی ڳالھ ہے، میں کیتی رکھݨی ہے۔ سچ توں دوری حضور نہیں تھیندی، ڳل ادھوری حضور نہیں تھیندی۔ جو وی آکھو حضور تھی سڳدے، جی حضوری حضور نہیں تھیندی۔ اگر تے فنڈ انہاں نوں ݙیوݨے نے تسی، انہاں دی قبراں نوں اے بندے چلے جاسن۔ بہت سارے لوکاں نوں ایوارڈ دتے جاندے نے کہ او قبر وچ 5، 4 سال توں ڳئے پئے ہوندے نے۔ پچھلے انہاں دے لواحقین جا کے فوٹو وی بݨویندے نے تے ایوارڈ لے کے، اپݨی رقم لے کے گھر والے پاسے ٹردن۔ نذر فرید بودلہ، کامیاب پروگرام تے بہت مہربانی، اللہ خوش رکھے۔ اے پروگرام مزید انشاءاللہ چلدے رہسن۔ بہت شکریہ سی۔ بالکل مہر اجمل خاموش صاحب، جو وی تساں ڳالھ کیتی ہے، اظہار خیال کیتا، او تہاݙا اپݨی جگہ تے درست ہے، لیکن اساں ہمیشہ کوشش کیتی، او سناویں دا دوست ہووے، قمر صاحب گواہ ہن، او خانیوال دا دوست ہووے، او شورکوٹ دا دوست ہووے، او جناب عالی مظفر گڑھ دا دوست ہووے، لودھراں دا دوست ہووے، جیڑھے دوست نال وی سانوں رابطہ کرݨ نوں ملدا ہے یا انہاں دیاں محبتاں ملدیاں ہن، اساں انہاں دے اعزاز وچ ملتان وچ تقریب رکھی ہے۔ اور اے تقریبات دا سلسلہ انہاں دے اعزاز وچ تقریباً 8، 10 سال توں چلدا آندا ہے، جیندی سرپرستی حنیف چوہدری صاحب وی کریندے آندے ہن، ملک اللہ نواز صاحب وی کریندے آندے ہن، اور ملک ریاض ڈی ایڈ، سارے دوست رل کے سرپرستی کریندے پئے ہن۔ ساݙے کولوں جو ہو سڳدا ہے اساں او کریندے پئے ہیں، اور انشاءاللہ ایں مشن کوں لے کے جاری رہسوں۔ ادارے ہن، ادارے بݨدے رہندے ہن، ادارے ڈھاندے رہندے ہن، زوال دا شکار وی تھیندے رہندے ہن۔ ٹھیک ہے، ادارے بݨا تاں ݙتے ڳئے ہن، لیکن پذیرائی واسطے، شعراء واسطے، فنکاراں واسطے کجھ وی کوئی نہیں۔ اے ڳالھ تہاݙی ٹھیک ہے، بجا ہے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ عبدالرزاق زاہد صاحب دی کتاب دا مشاعرہ ہئی۔ انہاں تے ڈسکس we چلدی پئی ہے، حال حوال وی چلدا پیا ہے۔ تے صابر بیدار صاحب مہمان شاعر ہن، آسن اپݨا کلام پیش کریسن۔ کافی دیر توں میسج تے حوالہ چلدا پیا ہے کہ پڑھاؤ۔ بسم اللہ صابر بیدار صاحب۔ تمام دوستاں دا ہک واری ول بے حد شکریہ۔ تمام دوست بڑے محبت نال سݨدے پئین، اور جتنے وی آپاں دوست بچ ڳئے ہیں، اے حقیقت ہے، سارے دوست محبتاں کرݨ والے ہن ساݙے نال۔ صابر بیدار صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی واجب الاحترام دوست، بزرگو، عزیز ساتھی، مہمانان گرامی، میں ناچیز صابر حسین بیدار دے طرفوں سلام دا نذرانہ قبول تھیوے۔ اور سب توں پہلے میں اپݨے وݙے بھائی عبدالرزاق زاہد صاحب کوں مبارکباد ݙیساں اور بے حد مشکور ہاں نظر فرید بودلہ صاحب دا کہ انہاں نے میکوں ایں قابل سمجھا۔ شعر تہاݙے ناں کہ سبھے سوچاں تے خواب ہوندے، کہاݨی راہ تے رکھ آیاں۔ جگ سمجھ آویسی میرے لفظیں دے نال تھیوݨے۔ سبھے سوچاں تے خواب ہوندے، کہاݨی راہ تے رکھ آیاں۔ او جݙاں لنگھسی سمجھ ویسی، نشانی راہ تے رکھ آیاں۔ مہربانی سر، مہربانی سر۔ کہ سبھے سوچاں تے خواب ہوندے، کہاݨی راہ تے رکھ آیاں۔ جݙاں لنگھسی سمجھ ویسی، نشانی راہ تے رکھ آیاں۔ بیدار اے ڳالھ مشکل ہے، متاں کوئی سوچ سوچے ہا۔ ٻڈھیپا سر تے چئی آیاں، جوانی راہ تے رکھ آیاں۔ کہ تیں میکوں اپݨے قابل سمجھا کینی۔ عبدالرزاق زاہد سئیں، تیں میکوں اپݨے قابل سمجھا کینی، میں تاں تیکوں اپݨا یار سمجھ ٻیٹھاں۔ کیا بات۔ تیں میکوں اپݨے قابل سمجھا کینی، میں تاں تیکوں اپݨا یار سمجھ ٻیٹھاں۔ تیݙے پیار اچ میں اینجھا پاڳل تھیاں، میں تاں منگل کوں اتوار سمجھ ٻیٹھاں۔ کیا بات۔ کہ میݙا اینجھا چیتا رلیا ہے دلبر، میݙا اینجھا چیتا رلیا ہے دلبر، میں مندری کوں ہار سمجھ ٻیٹھاں۔ کہ میں سمجھے تیں میکوں سمجھا ہوسی، میں سمجھے تیں میکوں سمجھا ہوسی، میں اڄائی تیکوں سمجھدار سمجھ ٻیٹھاں۔ کہ میکوں کیا پتہ توں یار اتھائیں ہاویں، میکوں کیا پتہ توں یار اتھائیں ہاویں، میں ول تیکوں ٻاہر سمجھ ٻیٹھاں۔ کیا بات، ماشاءاللہ۔ مقطع سئیں دے ناویں کہ میکوں کیا پتہ توں نندر اچ ہوسیں، میکوں کیا پتہ توں نندر اچ ہوسیں، اے میں ول تیکوں بیدار سمجھ ٻیٹھاں۔ کیا بات۔ مہربانی۔ سرکار اکبر ہاشمی صاحب ساݙے مہمان شاعر ہن، آسن اپݨا مختصر کلام پیش کریسن۔ اوں توں بعد سٹیج والی سائیڈ تے آندے ہیں، ڈھیر سارا ٹائم تھی ڳئے، دوست مختصر کریسن۔ جناب اکبر ہاشمی صاحب، اوں توں بعد سرکار جمیل ہاشمی صاحب۔ جی، بسم اللہ۔ دیر ڈھیر ساری تھی ڳئی ہے۔ میکوں مہمان شاعر چا آکھے نے، بودلہ صاحب، آپ تہاݙا بڑا شکریہ۔ بے حد مبارکباد، بزم بودلہ بہار ملتان اور عبدالرزاق زاہد صاحب کوں ٻہوں مبارکاں۔ سچی ڳالھ اے ہے، ہکو جملہ ایہو کر تے ہک ہی شعر سݨاوݨے میں۔ بڑی اچھی شاعری سݨݨ کوں ملی ہے، سچی ڳالھ۔ بڑے عرصے بعد، ڈھیر سارا ٹائم we تھی ڳئے۔ جیڑھے نویں شعراء کرام ہن، انہاں دا وی کلام ٻہوں اچھا ہئی۔ میں مبارکباد انہاں کوں وی پیش کرینا۔ ہک نظم، غور کریسو، وسیب دے حوالے نال، بڑی معروف نظم ہے میری۔ کیا پچھدے ہو ساݙے کولوں، اساں تاں ایویں ساری عمراں ٻلدی بھا اچ ڄال دی سنی لکڑ وانگوں ہولیں ہولیں دکھدے رہے ہیں، تھوڑے تھوڑے مکدے رہے ہیں۔ مہربانی۔ خوبصورت، ماشاءاللہ اکبر ہاشمی صاحب۔ جمیل ہاشمی صاحب آسن، ایویں مختصر کلام پیش کریسن۔ عابد ظامی صاحب، زاہد ملوف صاحب۔ بڑی مہربانی سئیں، شکریہ۔ السلام علیکم۔ سئیں، مختصر دی ڳالھ ہے، دیر ٻہوں ساری تھی ڳئی ہے، لہذا مختصر مختصر۔ تے ہاں، مختصر مختصر۔ تے سرائیکی دا رنگ غالب ہے سئیں، میں وی لکھدا زیادہ تر اردو ہاں، لیکن ماں ٻولی میری سرائیکی وی ہے، سرائیکی ہے۔ تے سرائیکی دے غزل دے ترائے شعر تہاݙے سماعتیں دی نذر کہ سڄݨ تیݙیاں راہاں بھلیندا پیا ہاں، سڄݨ تیݙیاں راہاں بھلیندا پیا ہاں، میں نظریں کوں راہ تے وچھیندا پیا ہاں، میں نظریں کوں راہ تے وچھیندا پیا ہاں۔ اور ٻہوں دور ٹر ڳئے میرے دل دا جانی، ٻہوں دور ٹر ڳئے میرے دل دا جانی، میں ول وی ولا ول سݙیندا پیا ہاں، میں ول وی ولا ول سݙیندا پیا ہاں۔ اور دسمبر دی سردی لہاوݨ دی خاطر گریڑے دے ککھڑے ٻلیندا پیا ہاں، دسمبر دی سردی لہاوݨ دی خاطر گریڑے دے ککھڑے ٻلیندا پیا ہاں۔ سئیں ٻہوں شکریہ۔ صرف ہک اردو، وقت دی قلت ہے، وقت تنگی دا عمل شاکی ہے۔ اور نذر بودلہ صاحب کوں ٻہوں مبارک ایں پروگرام دے انعقاد تے، اور جناب عبدالرزاق زاہد صاحب کوں کتاب دی اشاعت تے ٻہوں ٻہوں مبارک۔ اٹھ کر حریمِ ناز سے باہر نکل گیا، اٹھ کر حریمِ ناز سے باہر نکل گیا، بولے ضروری رہ گئے وافر نکل گیا۔ ان کا خیال خام تھا، اصلاً کچھ اور تھا، باطن وہاں پر رہ گیا، ظاہر نکل گیا۔ جناب، بڑی مہربانی۔ کیا بات جی، جمیل ہاشمی صاحب۔ عابد ظامی صاحب آسن، اپݨی حاضری دے شعر پیش کریسن، اوں توں بعد زاہد مالوف، واقف ملتانی صاحب۔ جی عابد ظامی صاحب، ایویں مختصر حاضری لویسو، میزبان ہو تساں پروگرام دے۔ میں ہر پروگرام دا میزبان ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈھیر ڈھیر مبارکباد سئیں عبدالرزاق زاہد سئیں کوں، انہاں دی کتاب ݙو انڳلی اسمان دی تقریب رونمائی تے ہک ݙوہڑا تے ہک غزل۔ جے غور کروں معلوم تھیندے ہے سب مخلوق انسان توں گھٹ۔ جے غور کروں معلوم تھیندے ہے سب مخلوق انسان توں گھٹ۔ انسان دی شان قرآن ݙسئی، ٻئی ہر شے ہے قرآن توں گھٹ۔ تے انسان دے وچ ایمان ہووے، ہر طاقت ہے ایمان توں گھٹ۔ جے ظامی دل وچ غیرت نئیں، انسان سمجھ حیوان توں گھٹ۔ تے غزل دے کجھ شعر جو، او نہ چھیڑے تاں ڳالھ چھیڑیں چا، او نہ چھیڑے تاں ڳالھ چھیڑیں چا، مونجھ میݙی دا حال چھیڑیں چا۔ تے ایویں شئیت منے نہ او تیݙی، پیار دی کئی مثال چھیڑیں چا۔ تے جے او الٹے جواب ݙیوے تاں، جے او الٹے جواب ݙیوے تاں، توں وی الٹے سوال چھیڑیں چا۔ تے جے مایوسی دی رت ستاوے تاں، جے مایوسی دی رت ستاوے تاں، میݙے شعریں دے خیال چھیڑیں چا۔ تے میکوں خواجہ فرید آکھی ڳئے، میݙی روہی دا مال چھیڑیں چا۔ تے مقطع عرض ہے جو، اپݨے درداں بھری غزل ظامی، اپݨی درداں بھری غزل ظامی، میݙے ہنجواں دے نال چھیڑیں چا۔ او نہ چھیڑے تاں ڳالھ چھیڑیں چا، مونجھ میݙی دا حال چھیڑیں چا۔ ماشاءاللہ عابد ظامی صاحب۔ میں ساݙے ملتان دے بزرگ شاعر جناب واقف ملتانی صاحب، علالت دے باوجود، ہیں تنگی دے باوجود ساکوں ٹائم ݙتی رہ ویندے۔ آپ گھرانے دا جناب نذر فرید بودلہ نوجوان، انہیں کوں ڈھیر ساری مبارک، اور صاحب شان، صاحب کتاب سئیں عبدالرزاق زاہد ساݙا دیرینہ دوست۔ اساں جیندے حال اچ ہاسے پر یار کوں حاضری ݙیوݨ آ ڳئے ہیں۔ اسٹیج تے جتنا صاحبان علم و دانش ٻیٹھن، مرشد مقبول گیلانی صاحب، میرے اڳواݨ، سرائیکی اڳواݨ سئیں اللہ نواز بینس، سئیں جاوید چنڑ صاحب، اور جنہیں اتھاں ملتان دے وچ شاعریں کوں ترویج ݙتی اور شاعریں کوں، او محترم حنیف چوہدری صاحب، مختصر حاضری۔ پہلا قطعہ، پہلی بلکہ سرائیکی یاد آ ڳئی ہے کہ کیویں یار دے در تے ویساں، رات ݙینہاں تائیں سوچاں، ویندیں ویندیں تھی ونڄݨی ہے واقف میکوں دیر۔ ساتھ نی ݙیندے پیر۔ اور ہک قطعہ ہے کہ ظاہر صاحب دے نام ہے کہ ہووی رب رکھوارا ڈھولا، راہیں وسدا شالا ڈھولا، توں ہیں واقف جڳ سارے دا، میں ہاں بھولا بھالا ڈھولا۔ اور ہک قطعہ تے ݙوہڑا کہ سر اچ ودے ہیں، تال اچ ودے ہیں، سر اچ ودے ہیں، مرشد اکبر ہاشمی صاحب، کہ سر اچ ودے ہیں، تال اچ ودے ہیں، دھن اچ ودے ہیں، دھمال اچ ودے ہیں، زمانہ قلندر سݙیندا ہے، واقف مستی دے وچ ہیں، جلال اچ ودے ہیں۔ ݙوہڑا اتنا خوشی تھئی ہے میرے بھرا دی کتاب آوݨ دی کہ میرے پیر سلامت ہوندے تاں، میرے پیر سلامت ہوندے تاں، تیکوں جھمر مار ݙکھاواں ہا، رنگ لاواں ہا۔ ایں جھمر دا ہوندا جھومری میں، اتے جھمر کوں جھمر کھݙاواں ہا، رنگ لاواں ہا۔ جڳ منظر ݙیکھ حیران تھیندا، ایں جھمر کوں یار چھکاواں ہا، رنگ لاواں ہا۔ مجبور ہاں واقف پیر جو ݙئیں، نہ تاں پڑ کوں نال نچاواں ہا، رنگ لاواں ہا۔ ہک ادبی ریکویسٹ کریساں میں کہ شاعر ہووݨا کمال نہیں ہوندا، ادیب ہووݨا کمال ہوندے۔ ہر بندہ مرشد نہیں ہوندا، مرشد او ہوندے جیڑھا اپݨا پیر مرشد ہوندے۔ ہر بندے کوں مرشد سݙݨ چھوڑ ݙیو۔ ماشاءاللہ، خوبصورت ڳالھ کریندے پئے ہن سئیں واقف ملتانی صاحب، اللہ پاک سلامت رکھے۔ میں سرکار زاہد ملوک صاحب کوں گزارش کریساں کہ آسن اور ݙو شعراں دی حاضری ݙیسن۔ ہوں توں بعد سانول سائق سئیں ݙو شعراں دی حاضری ݙیسن۔ سارے دوست پڑھ ڳئے، کوئی وی دوست گلہ نہ رکھے۔ ہوں توں بعد ساݙے مہمان شاعر آئے، ساݙے مہمان اعزاز ہن، سئیں سلیم نتکانی صاحب، ساݙے مہمان شاعر دور توں تشریف گھن کے آئے ہن، انہاں کوں وی اساں سݨنے، ول ہوں سٹیج والی سائیڈ تے آندے سے۔ جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صرف ݙو ݙوہڑے کہ اے نوجواناں واسطے، خاص طور ساݙے بھرا، سٹوڈنٹ بھرا ٻیٹھن تے خاص طور تے اللہ نواز وینس صاحب کیتے کہ ساݙے خطے دی محرومی دے، ساݙے خطے دی محرومی دے اتھ سالم باب کوں ساڑیا ڳئے۔ ساݙے خطے دی محرومی دے اتھ سالم باب کوں ساڑیا ڳئے، ساݙی آپسی پھوٹ دا فائدہ چا سازش دی سولی چاڑھیا ڳئے۔ ساکوں بھل ڳئے سبق تریجھی دا، یا ڄاݨ تے یار وساریا ڳئے، ساݙا زاہد ایکا مک جو ڳئے، تہوں ول ول ساکوں ماریا ڳئے۔ اور آخری ݙوہڑا ساݙی ماء دھرتی دے حوالے نال کہ اساں لوک سرائیکی لوک ہسے، اساں لوک سرائیکی لوک ہسے، ساݙی ڄاݨ سنڄاݨ سرائیکی ہے۔ اساں وسدے پاکستان دے ہیں، ساݙا ݙوجھا ماݨ سرائیکی ہے۔ اور ساݙی جھوک وی ٻولے ماء ٻولی، او وی ہیندے کاݨ سرائیکی ہے۔ جیڑھا زاہد مٹھڑا ٻولے چا، او ڄاݨ نہ ڄاݨ سرائیکی ہے۔ شکریہ۔ ماشاءاللہ، سانول سائق سئیں آسو، حاضری لویسو۔ صرف ہک شعر بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آفاقہا گردیدہ‌ام، مہر بتا ورزیدہ‌ام، بسیار خوبا دیدہ‌ام، لیکن تجھی سے دیگری۔ میں بے حد مشکور جناب صاحب سٹیج اور تمام آئے ہوئے دوستاں دا بے حد مشکور کہ جیڑھے ساݙے ایں تقریب کوں تساں رنگ بخشے۔ اور ڈھیر ساری مبارکباد اپݨے دوست، اپݨے بھائی جناب عبدالرزاق زاہد صاحب کوں۔ اللہ پاک انہاں کوں مزید ترقیاں ݙیوے۔ ہک شعر ذوالقرنین بودلہ صاحب واسطے، اوں توں بعد اجازت کہ گھیر لیتی ہیں تمہاری یادیں ایسے سائق، گھیر لیتی ہیں تمہاری یادیں ایسے سائق، کہ یاد جب بھی آتے ہو کچھ یاد نہیں رہتا۔ مہربانی۔ ماشاءاللہ، ساݙے مہمان شاعر سرکار سلیم نتکانی صاحب آسن اور کلام پیش کرن۔ سلیم نتکانی صاحب، اوں توں بعد مسیح اللہ جامپوری صاحب، تے اظہار خیال دا جیڑھے وی دوست سینئر اتھے سٹیج تے موجود ہن، انہاں دے سارے دے اظہار خیال واسطے ٹردے سے۔ سلیم نتکانی صاحب۔ بڑی مہربانی۔ بودلہ صاحب کوں خصوصی مبارکباد سئیں، بڑی خوبصورت تقریب۔ ایں پاسے دے لوگاں نال گھٹ تقریب رکھی ویندی ہے ملتان جیہے وݙے شہر اچ، تے اے جہاد کرݨ تے وی انہاں کوں خصوصی مبارکباد۔ زاہد یار، بڑا خوشی محسوس تھئی ہے تیری کتاب آئی ہے اور انہیں اتنی پذیرائی حاصل کیتی ہے۔ سارے مظفر گڑھ دا ماݨ ہن سئیں، اور میں انہاں کوں مبارکباد پیش کرنا۔ ݙو شعر میں سݨا ݙینا اردو دے۔ شاہ جی شعر لکھا ہے کہ اندھیرا مار دے گا، روشنی سے بات کرتے ہیں۔ اندھیرا مار دے گا، روشنی سے بات کرتے ہیں۔ چلو اک بار چل کر زندگی سے بات کرتے ہیں۔ کبوتر ڈاکیے کا دور تو پچھلی صدی میں تھا، اسے چائے پلاتے ہیں، اسی سے بات کرتے ہیں۔ بہت خاموش رہنا بھی مناسب تو نہیں ہوتا، بہت خاموش رہنا بھی مناسب تو نہیں ہوتا۔ چلو باہر نکلتے ہیں، کسی سے بات کرتے ہیں۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ میں مسیح اللہ جامپوری صاحب کوں گزارش کریساں کہ او اظہار خیال 2-4 منٹ دا کریسن، ہوں توں بعد ول سٹیج والی سائیڈ تے آندے سے۔ بسم اللہ، مسیح اللہ جامپوری صاحب سینئر کالم نگار ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب اللہ نواز وینس صاحب، عبدالرزاق زاہد صاحب، پروفیسر حنیف چوہدری صاحب، صاحبان علم و دانش، سرائیکی دے وچ مشاعرے دراصل لوکیں دے کتھارسس دا اے ہے کہ ہݨ او دور گزر ڳئے کہ ڈھولا، بلبل، گل گل، گل دے ڳالھیں نہیں کریندے۔ ہݨ اندر دے پھٹ ایہو کریندن جن نال لوکیں دا کتھارسس تھیندے۔ اے کتھائیں نہ کتھائیں جمع تفریق تھیندی ہے سیاست وچ ونڄ تے، ہک اجتماعی سوچ بݨدی ہے۔ زاہد صاحب دا کلام بہت اعلیٰ ہئی، تمام دوستاں نے بہت اعلیٰ کلام پیش کیتا ہئی۔ تساں میرے تھکے ٻیٹھے ہو تے میݙی وی گفتگو مختصر ہے۔ بڑی مہربانی، اللہ تہاکوں سلامت رکھے۔ سعید بودلہ صاحب نے بڑا اچھا کنڈکٹ کیتے۔ حیاتی دراز، سلامت باش۔ السلام علیکم۔ بہت شکریہ، ساݙی سرپرستی فرمائی مسیح اللہ جامپوری صاحب، اللہ پاک خوش رکھے تہاکوں۔ براڈ کاسٹر ہن ریڈیو پاکستان ملتان دے، سینئر ترین شاعر وی ہن، ایجوکیشن نال ٻہوں وابستگی وی ہے انہاں دی۔ ساݙے مہمان ڈاکٹر مقبول گیلانی صاحب آسن، اپݨا معروضات پیش کریسن۔ ڈاکٹر مقبول گیلانی۔ پہلے تے میں تہاکوں خوشخبری سݨاواں کہ میں اپݨی شاعری نہیں سݨیندا، تہاݙا ٹائم بچیندا پیاں۔ نہیں، میں نہیں سݨیندا شعر سر۔ پہلی ڳالھ اے کہ بزم بودلہ بہار جناب نظر فرید بودلہ کوں مبارکباد، اور عبدالرزاق زاہد جنہاں دی 160 صفحے دی کتاب جیڑھی ساکوں ہݨے ملی ہے۔ غالب دے دیوان وچ 166 غزلاں ہن اور انہاں دے 160 صفحے ہن۔ انشاءاللہ اے وی انہاں دا سفر جیڑھا جاری رہسی۔ اور شاعری ہر بندہ نہیں کر سکدا، اے اللہ تعالیٰ دی دین ہے، اے نازل تھیندی ہے۔ جیندی اللہ قسمت تے لکھی، او اچھے شعر لکھ گھندے۔ اور ہک شعر ہی کافی ہوندے سٹیج تے آوݨ واسطے۔ باقی میرے جیڑھے شاعر دوست ہن، کہیں کسر نہیں چھوڑی بھئی تھوڑا جیہاں وقت کوں بچاؤں چا۔ ہر کہیں آکھے جو چئی ودے ہیں، جو نیتی ودے ہیں نا، جو کھیسے اچ ہے، او سارا پڑھ کے ونڄݨے اڄ۔ اے ݙوجھا ہر کوئی اپݨا کلام پڑھ کے چلیا ویندے۔ بھئی میں تاں اپݨا کلام سݨا کے ویندا بھئی اے بھگتن ٻیٹھے، میں 3 وڄے دا آیا ٻیٹھاں۔ ول تاں میں نہ آساں، میکوں کݙیں سݙیسی تاں کہ 7 وڄے تک۔ اور جیڑھا سٹیج تے ٻیٹھا ہوندے، او کیا ٻولے؟ سب کجھ ٻول ݙتے، تساں ٻیٹھے ہو۔ بس میݙی مبارکباد جناب عبدالرزاق زاہد کوں کہ اللہ تہاݙے قلم وچ ٻیا زور ݙیوے۔ چلو جناب، میں تاں تہاکوں مطلب معاف کرݨا چاہنا ہم۔ کہیں شاعر معاف نہیں کیتا۔ چلو ایویں ݙو چار سنجیدہ شعر ہن، ہک ݙو نمکین۔ کہ ݙکھ دا حال سݨاواں کیویں، ݙکھ دا حال سݨاواں کیویں، من اپݨا پرچاواں کیویں۔ گھر تاں اڄ وی روٹی کینی، گھر تاں اڄ وی روٹی کینی، بکھے ٻال سماواں کیویں۔ اور پیار پریت دا موسم ٹر ڳئے، پیار پریت دا موسم ٹر ڳئے، مونجھ دی سیج سہاواں کیویں۔ اور میݙے اپݨے کھوٹ کما ڳن، میݙے اپݨے کھوٹ کما ڳن، غیر تے دوش میں لاواں کیویں۔ اور دریا اڄ وی خونی لڳدے، دریا اڄ وی خونی لڳدے، کچے گھڑے تے آواں کیویں۔ دریا اڄ وی خونی لڳدے، کچے گھڑے تے آواں کیویں۔ دل جو رب دی ڳول اچ کینی، دل جو رب دی ڳول اچ کینی، پوریاں تھیون دعاواں کیویں۔ اور ہک نمکین غزل سر کہ پیار کوں ازما کے ݙیکھ گھدے، پیار کوں ازما کے ݙیکھ گھدے، اپݨا بٹھا ٻلہا کے ݙیکھ گھدے، اور اوندے منہ دے ودھر نی ویندے، اساں عینک لا کے ݙیکھ گھدے۔ اور دل دھڑکدے بے سرا اوندا، دل دھڑکدے بے سرا اوندا، اساں طبلہ وڄا کے ݙیکھ گھدے۔ اور ول وی ہیرو نی بݨ سڳے مقبول، فلمی ڳاوݨ سݨا کے ݙیکھ گھدے۔ اور واقف ملتانی ہک آٹو موبائل ݙوہڑا قمر قتال پوری۔ آٹو موبائل۔ دل موٹر تے یار ڈرائیور، وچ خاص وفا پٹرول اے۔ دل موٹر تے یار ڈرائیور، وچ خاص وفا پٹرول اے۔ عشق موبلائل تے بیٹری، اکھیاں وچ نکلن لائٹ دے شعلے۔ زبان ہارن ٻیٹھی یار پکارے، اڳوں تن سڑک کیا ٻولے۔ زبان ہارن ٻیٹھی یار پکارے، اڳوں تن سڑک کیا ٻولے۔ بریک تے ہینڈل یار دے قبضے، بھاویں تیز چلاوے یا ہولے۔ خوبصورت سئیں ڈاکٹر مقبول گیلانی صاحب، ساݙے وسیب دا ٻہوں وݙا حوالہ، ساݙے پنجاب دا ٻہوں وݙا حوالہ۔ انہاں قمر توجہ نہ کرنی، اساں خاک تے سوندیا وتنا۔ سرکار قمر قتال پوری صاحب آسن، اپݨا کلام پیش کریسن، بھرپور تاڑی۔ نوجواناں دی تاڑی نے چس کرا ݙتی ہے، ہک خوبصورت تاڑی ݙکھاؤ قمر قتال پوری صاحب واسطے۔ السلام علیکم جی۔ ہک شعر عقیدتاً۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب ݙیسو۔ ہے کون عربی دا ترکہ سارا، سوال پچھنا جواب ݙیسو۔ فقہ ہر دی ݙسیندی پئی اے، رسول پڑھدا نماز ہایا۔ سوار اکبر دا بابا ہویا، اے وی خالق دا راز ہایا۔ سجدہ ودھیا تے انج دا ودھیا، جو منݨا دنیا نوں پئے ڳیا ہے۔ ہے کون پنجتن دا پنجواں تارا، سوال پچھنا جواب ݙیسو۔ حسین خالق نوں کتنا پیارا ہے، سوال پچھنا جواب ݙیسو۔ رزاق صاحب نوں ہک دعائیہ ݙوہڑا مبارک واسطے۔ ہووی عمر اچ قمر اضافہ ٻہوں، ساݙی ڈھیر رزاق دعا اے۔ ݙو انڳلیں اسمان نوں رنگ لڳسی، چا کرسی کرم خدا اے۔ ہئی ڈھیر حقیقت شاعری وچ، سکھی گزری ہر ساہ ساہ اے۔ راہندی دنیا تے شالا ہوندی راہسی، ݙو انڳلی دی واہ واہ اے۔ صرف ݙو ݙوہڑے جی۔ کݙاں ہٹسو وکھریاں ٻہہ پچھݨا، تصویر جناب دی چا کے۔ کݙاں ہٹسو وکھریاں ٻہہ پچھݨا، تصویر جناب دی چا کے۔ میں سݨیا ہے پردیس اچ ٻہوں خوش ہو، مظلوم تے ظلم وسا کے۔ اس کوئی نہ ٻولݨا چپ راہݨا، اس کوئی نہ ٻولݨا چپ راہݨا، شودے قمر دے نیر وہا کے۔ کھپ کھپ کے آخر ٹر پوݨا، جھولی ہنجواں نال پسا کے۔ مہربانی۔ آخری ݙوہڑا جی۔ اعتقاد غریب دا ویکھ تاں سہی، چوہدری صاحب، اعتقاد غریب دا ویکھ تاں سہی، پیا کے کے قمر کریناں۔ دھپ لڳے نہ تیریاں کھریاں نوں، ودا جھولیاں نال کجیناں۔ میرے اپݨے ہی سڄݨ دماغ اچ نہیں، تہانوں پتہ نہیں کے سمجھیناں۔ او تہاݙی وجہ توں ملخ دا تابعدار ہاں، میں تاں انج ودا کنڈ سنڄݨیناں۔